باز شر انت۔ تو اے ہنر ءَ پکا ئے۔ انسان ءَ زندگی ءَ سکیں مزنیں چکاس دیما کاینت۔ امید کناں ہاوند پاک ترا زندگی ءِ درائیں چکاساں سربلند بکنت۔ گروناکی انسان ءِ مزنیں دشمنے۔ گروناکی مرد سری ءَ نہ پروشیت۔ وتا چہ گروناکی ءَ بہ پہریز۔ واجہ، میردوست اتکا۔ بلی کئیت۔ حاکم سلامت باتیں۔ حال کن میردوست۔ واجہ، تئی پیغام منا سر بیتگ، ہمیش انت کہ تئی ہزمت ءَ ساڑی آں۔ حالے شنگیں کہ مکران ءِ ساحلی علاقہاں پہلوانے ہستیں کہ نامی حمل انت و گلگیانی رم اشی بارہ ءَ سک باز توسیپ کن انت۔ تو اے بارہ ءَ چی زان ئے میردوست؟ واجہ، مکران ءِ ساحلی علاقہاں پہلوان و سک باز انت، بلے انچو کہ گوشنت، اے حمل مزن زورآور و مزن ملے۔ تو زان ئے کئی چک انت؟ و لوگ و جاگہی کجا انت؟ و چہ قومے میرو؟ واجہ، من و آئی جند ندیستہ، بلے انچو کہ نامی حملیں، بزاں ہما نامداریں حمل ءِ بیہ مردم انت، ہموداں جاہ منندیں واجہ۔ کجا نامداریں حمل ءِ بیہ مردم انت؟ حمل واجہ، حمل جیئند، ہما کہ انگریزی جت و تاچینتاں۔ میردوست، منا حمل پکار انت۔ یک پگرے بکن یا راہے در بگیج، داں حمل منی چنگا بیت۔ میردوست۔ پہ واجہ ءَ سروں پدا انت۔ واجہ، گستاکی معاف۔ گونڈیں دپ و لنڈیں دپار۔ منا اجازت ہا، من یک کسانیں جستے کنوں۔ تو آزاد ئے میردوست، تو 10 جست بکن۔ واجہ، مدتے بی گندگا اوں کہ مزنیں و نامداریں پہلواناں وتی چاگرد ءَ دارگ ءَ۔ بس میردوست، بس، چمی دکان و بس میردوست۔ تو لوٹے بزانے کہ من مزنیں نامداریں پہلواناں چون کناں؟ گستاکی معاف واجہ، انچیں واجہ۔ شر کہ تو اے جست منا مہ کتیں۔ ہنو کہ تو اے جست کتا، تئی اے جست پسوا میردوست من ترا ہما وہدا دیاں کہ تو حملا بیارے ادا منی دیما سر بکنئے میردوست۔ واجہ، تو وا شتر زانے، اے وا میردوست ءِ چپی دست ءِ کلی لانکوک ءِ کاریں۔ گڑا بکن پیشدار میردوست۔ شریں واجہ، شریں واجہ۔ دو، سے، تر، یک۔ دراہ بات ئے واجہ۔ دراہی پہ شما بات واجہ۔ شما کئے؟ چکو پیداگ ئے؟ واجہ، ما چہ دیر پیداگ ایں۔ ما پہلوان حمل ءِ شوہازا اتکگیں۔ پہلوان حمل بارے کجا مارا دست کپی؟ پہلوان حمل واجہ چے وہدی ادا نہ ایں۔ پہلوان حمل اگہ بی، چے وہدی وتی ڈگار ءَ بی۔ ہو۔ ہو۔ واجہ، ما پہلوان حمل ءِ ڈگار ءَ نزانیں۔ شما اگہ پہلوان حمل ءِ ڈگار ءَ مارا پیش بدارے، شمئے مہربانی انت۔ شریں واجہ، ما ہنی مردمے شمئے ہمراہ کناں، شمارا تا پہلوان حمل ءِ ڈگار ءَ با۔ شریں واجہ۔ یاکل! بیا! جلدی کن۔ اے مردماں بزیر برے ہمو حمل ءِ ڈگار ءَ۔ ہاں۔ ہاں، برے۔ برو۔ دیما بے۔ وش واجہ۔ وش واجہ، وش۔ پہلوان حمل ہمیشی؟ من گوشاں پہلوان حمل ہمیشی۔ یو مردمی نی، کارگری، ایشی پہ بد زمین لنگار جنگی۔ تو چو کن، وتی سلیں زبان ءَ بند، ہچ مگوش۔ ما دگہ چی گوشگ ءَ زاناں؟ ما گوشاں زمین ءَ پہ بد لنگار جنگی، ما دگہ بدی گپی نکو۔ شر، ہچ مگو، مروں کری۔ دراہ بات ئے واجہ۔ دراہی گوں شمارا بات واجہ۔ واجہ تو وش ئے؟ وش بات ئے واجہ۔ واجہ دراہ بات ئے۔ دراہ بات ئے واجہ۔ واجہ، پہلوان حمل شما ایت؟ جی واجہ۔ ما میردوست ءِ گمدوست آں۔ اے زبرک انت۔ واجہ من زبرک آں۔ اے منی نوکر انت، منی ہمراہی کن۔ وش واجہ، وش واجہ۔ ما چہ حاکم دلیران ءِ نیمگا آس پہ تئی گندگا پیداگ انت۔ مارا چہ حاکم دلیران ءِ نیمگا یک پیغامے پہ ترا گون انت۔ من شمئے ہزمت ءَ حاضر آں۔ واجہ گپ ہمیش انت کہ حاکم دلیران ءِ کلات ءَ یک مزنیں میڑے برجم دارگ بیگ انت۔ اے میڑ ءِ تہا ہمک دمک ءِ پہلوان ہور انت و اے میڑ ءِ تہا دو کائیگر مزنیں جنگی پہ داد ایر انت۔ ڈگری کائیگر ءَ واجہ؟ ہاں واجہ، ہر کس اے میڑ ءَ سوبیگ بہ بیت، اے کائیگر آئی داد انت۔ نی ما اتکیں تئی برگا کہ تو ہم اے جنگ ءَ ہوار بہ بئے۔ منا معاف کن ئے واجہ، شما غلط نشانی ءَ اتکے۔ آ حملے کہ شما رندی ترگ ءَ آ من نیاں۔ داریت، شما ہدمت ءَ کناں، شمارا آپ دیاں۔ نداریت، وتیگا وت زانے۔ من مل نہ میڑاں۔ واجہ۔ میردوست، من ترا ہما ٹیم ءَ شت کسر گوشت۔ من گوشت، اے حمل نہ انت، دگری۔ ہمیش انت۔ من ہنی روان کہ راضی کناں۔ آ دپانی وت گوشگی من حمل نہ، تو چطور گوشی حمل ہمیشی؟ او چو بکن، ہچ مگوش، من رواں حمل کرا وت گپ جناں۔ من نزاناں ہمشی ترا پہلوان حمل۔ میردوست تو وت روگی شی ہرچ گپ ءَ شی ہبری دماغ ءَ میتی گڑا منی وتی جاگہ دوئینانی بند پشتے۔ حاکم ءَ اے میڑ ءِ تہا دگہ یک دادے ہم اشتگ۔ اگاں پہلوانے اے میڑ ءِ تہا سوبیگ بہ بیت، آئی ءِ ملک ءِ مردم 5 سال چہ مالیات ءَ ماپ انت، چو کہ اے ملک ءَ من گندگ ءَ انت، اے ملک ءِ مردم بزگیں مردم انت۔ تو نہ لوٹ ئے پہ وتی ملک ءِ مردماں کارے بکن ئے؟ پہلوان حمل، من الم آں کہ اے میڑ ءَ تو سوبیگ بئے، تو اے میڑ ءَ کٹ ئے۔ حال کن حمل۔ استاد، حاکم دلیر خان ءِ طرف ءَ چہ یک قاصدے اتکگ۔ حاکم ءِ ملک ءَ یک میڑے بئیگ انت۔ من ہم دعوت بیتگاں۔ حاکم لوٹیت کہ اے میڑ ءَ من ہم بہر بزیراں۔ شیطان ءَ پدا دام چیر کتگ کہ نیکیں مردماں وتی چنگا بیاریت۔ و مہلوک ءَ گمراہ بکنت۔ ہر کس اے میڑ ءَ سوبیگی بیت، حاکم آئی ءَ دو کارگردنیں کائیگر داد دات۔ حاکم ءَ وعدہ کتگ، ہر کس اے میڑ ءَ سوبیگ بیت، آئی ہلک ءِ مردماں تاں 5 سال ءَ بیاج ماپ ایں۔ اگاں تئی نیکیں دعا منی ہمراہ بہ بنت، من دل ءَ صدقاں کہ من سوبیگ بیاں۔ تو کہ دل ءَ جزم ئے، منی دعا تئی ہمراہ انت۔ برو اللہ ءِ امید ءَ۔ گنوک انت آ کس کہ ماں تقدیر ءِ کشکانی بدل کنگ ءِ جہد کن انت۔ من وت تئی گورا آیگی اتاں، بلے شریں کہ تو اتکے۔ منا استاد ءَ گوشتگ کہ تو روگ ئے۔ بلے مرید تئی میار ایں، تاں من پدا بیاہاں۔ تو ماہ ءَ بچار کبل ایں، نوک سرا تئی گوہانی ءِ سیر ایں۔ اگاں زند ءَ مسام دات، من نوک سرا وتا رسیناں۔ مرچی تو اے گونگ آرتا، خیر ایں؟ ہو، اے مئے میار انت تاں مدتے۔ گڑا حمل؟ حمل کلات ءَ شتگ، کلات ءَ میڑے بئیگ ایں۔ میڑا شتگ؟ گڑا ہانیگ سہیگ ایں؟ چطور ئے ہانل؟ من وشاں، تو چطور ئے؟ بیا بنند، بیا ادا تحت ءِ سرا بنند۔ تو وش ئے؟ تئی لوگ واجہ وش ایں؟ شکر۔ من تئی واسطہ کمے آپ کاراں۔ اناں کولیگ، تنیگ نیاں۔ شریں، نی بگوش، اے وھدی مالا کارے آتکگ ئے؟ حاکم ءِ ملک ءَ میڑے بئیگ ایں۔ حاکم ءَ سجیں ملکانی پہلوان ہم لوٹائینتگ انت۔ حاکم ءَ نوکیں شرطے ہم ایر کتہ۔ چے شرطے؟ ہر کسے اے میڑ ءَ ببا، 5 سال آ ملک ءِ مردماں مالیات ماپ ایں۔ وتی لوگ ءِ واجہ ءَ بگوش، یک دابے بکن کہ حال پہ حمل ءَ مرسیت۔ درست ءَ چہ پیسر حمل اے حالاں وت معلوم ایں۔ گریب ءَ بگوش، استاد ءَ گوشیت، حمل ءَ روگ ءَ مئیلیت۔ انی کس ءِ دست ءَ ہچ نہ بیت۔ حمل بامگواہ ءَ چداں رپتہ۔ انی شیطان ءِ شیپ ءَ چہ ہم گوستہ۔ آنل جان، وتا پریشان مکن۔ اداں درو دلجم آں۔ حمل سہبیگ بیت و کئے۔ ہمودا اوشت، یہ نیما میا۔ کجیں شومیں زبرو گوں وتی مدکو ہنگت گاریں وے۔ تو پرچے دیر کتا شریں؟ وے، مدکو چو۔ تو گوش کن۔ من رواں اودا ننداں، دمے پر کناں۔ تو برو، کمیٹا چا واجہ دستا بگر۔ اے دوئیں بے زباناں، اے اشتر جان آپے بدے۔ وطن جاور بکن۔ پہ من ترمپے آپ بیار من وروں۔ آ جی واجہ، ما وتی نوکریں۔ بس سک دموں برتا۔ مارا وت یکے ہمے حمل ءِ گماں کشت۔ یکے حاکم مارا نئیلیت۔ چون کن؟ اے گوشگا ہمے حمل انت۔ ہو۔ چارانی نزدیکا چی؟ اے ما دانی سارے، بادشاہ پارے، میدانی۔ او جی باتا منی حمل جان۔ من و زانتا تو کائے۔ لعنت شومی شیطان ءَ۔ ای بلا ای گوس جت ادا ہم پدا اتک۔ تو صبر کناں۔ جلدی کن۔ جلدی کن کمیٹا چو واجہ دستا بگر۔ گولا کن آپ بدے۔ نی من نداراں۔ منی حمل جان آتا۔ جلدی کن۔ جی واجہ، جی واجہ۔ احسان بدے کمیٹا۔ واجہ، حمل من ترا نگوشے، نگوشے، اوشتری نہیں سہاری۔ تو واجہ حمل بدے۔ حمل جان، برے من تو ساہی دمی کنی۔ زبر کو آپ کاری پہ من ترا۔ یہ مردم مکبی چاہتا سری۔ برو۔ حاکم سلامت باتیں۔ میرو، تو وت شر زانئے کہ منی گوش ناکامی ءِ ہالانی اشکنگ ءَ ہچبر تیار نہ بیتگ انت ءُ نہ انت۔ من لوٹاں چہ تئی دپ ءَ کامیابی ءِ ہالاں بشکناں، میرو۔ ہو واجہ، ہال وئے کامیابی ءِ وش انت۔ منا واجہ تئی حکم ءِ مطابق ءَ حمل گون انت۔ من حمل آرتا گون ات واجہ۔ شاباش میر دوست، شاباش۔ منا چہ ترا ہمے امید بیتا میر دوست۔ بیا تو دم برتا، نایا بار، شیرا بار۔ مہربانی واجہ، مہربانی۔ نکیبو۔ جی واجہ۔ بیا تہا۔ نکیبو، میردوست ءَ گوں وتا ببر۔ برے میردوست۔ واجہ، ونڈیں دپ ءُ زنڈیں دپار، بلے منی آ جست ءِ پسو۔ نکیبو، برو ڈنا۔ بچار اے دزی گورا کسے دگہ مہ بیت۔ شما دوئیں برت ڈنا۔ میردوست، تو شر زانئے کہ رازانی پدر کنگ عاقلی کارے نہ انت۔ مرد پہ زبان۔ من تئی جست ءِ پسوا دیاں۔ من گوں تو قول ءُ زبان کتا میردوست۔ گڑا شری سرا دلگوش کن۔ اے سرزمین ءِ سرا بازیں مہلوکے آتکگ ءُ شتگ، بلے نام ہما مردانی منتگ کہ اے سرزمین ءَ نشان ایر کتگ۔ چوش کہ چین ءِ بادشاہ ماں چین ءَ سکیں بلاہیں دیوالے پیم کت ءُ شاہ جہان ءَ ماں ہندوستان ءَ تاج محل پیم کت۔ ہمے ڈول ءَ کورش ءَ ماں شیراز ءَ تخت جمشید پیم کتگ۔ تا دنیا ہست، اے نشان ہست انت، اے مردمانی نام ہست انت۔ واجہ، گڑا تو دلمانگ ئے کلاتے بہ بندئے یا دیوالے؟ اے پہلوان وئے بغیر چہ مردم کشی ءُ ہڈانی پروشگ ءُ جنگا چہ دگہ ہچے نہ زاناں۔ من ہما کارا کناں کہ اسکندرا کت نہ کت، چنگیز خان مغلا کت نہ کت، من ہما کارا کناں پیش داراں۔ من لوٹاں دنیا ءِ سرا پادشاہی بکناں، حکومتی بکناں ءُ اے تمامیں سرزمینا وتی محلانی کہچر بکناں میردوست۔ نی منا یقین بیگ انت کہ واجہ عقل کم کتگ۔ تو گپے گو میردوست؟ نہ واجہ، ما ہمے گوشاں کہ ہاوند پاک تئی دل ءِ مراداں پورا بکن واجہ۔ دل ءِ مراد پورا بنت میردوست، بلے فقط یک برے ہمے تلاہیں زہم منی دست ءَ بیئیت ءُ بس۔ واجہ، اے تلاہیں زہم چی انت؟ تلاہیں زہم ہما انت کہ ہر شخصی دست ءَ تلاہیں زہم بکپیت ءُ آ شخص آئی ءِ کار بندگ ءِ راز ءَ بزانت، گڑا بزاں کہ دنیا ءِ ہچ پہلوانے، ہچ حکومتی پوجے، ہچ قدرتے میردوست آئی ءَ شکست دات نہ کنت۔ و آ راز ءَ پکت من زانان و بس۔ بلے اپسوز کہ تلائیں زہم منی دستا نہ انت۔ ہر وھد تلائیں زہم منی دستا بکپیت، گڑا تو گندئے کہ من دنیا ءِ سرا چے کناں میردوست۔ واجہ، نی منی عقل ءَ پیداگ انت۔ تو اے پہلواناں لوٹ ئے کہ پہ ترا تلاہیں زہم ءَ بیارنت۔ او انچش انت میردوست، انچش انت۔ تئی دست پچ باز وش انت نکیبو۔ نکیبو پہ تو قربان واجہ۔ اے ہمے سید ءِ گوشت انت تو مرچی سباہ شکار کتگ۔ بزاں اے وشی منی دست کوشگ انت، تئی دست پچے نہ انت نکیبو۔ جی واجہ، انچش انت۔ نکیبو، تو برو ڈنا، بہتیار ءَ بگو بیا تہا۔ جی واجہ۔ بہتیار۔ جی واجہ۔ بانداتیگیں میڑ ءِ تیاری ءَ ہمے پیما بکن، بغیر مئے وتی ہاسیں مردماں دگہ ہچ کسے معلوم مہ بیت۔ و وتی پہلواناں ہنچو تیار بکن کہ من باندا ہمل ءَ چکاساں۔ بہتیار۔ جی واجہ۔ تو ہنی برو بہتیار۔ چطور ئے کمبر؟ حاکم سلامت بات۔ کمبر، چہ منی پت ءِ پیرکی وفاداریں سپاہیگاں چہ یکے ہمیش انت۔ ہمے کمبر انت۔ جی حاکم، تئی پت پیرکی سپاہیگ تمامیں وفادار بیتگاں۔ کمبر، من چاراں باریں تئی تیراں ہما وہدیگیں قدرت ءُ زور ہست یا نہ؟ واجہ، چوشیں تیرجن من نہ ہلکاں دیتگ و نئے بیتگ و نئے پیداگ بیت۔ ہست میردوست، ہست انچیں تیرانداز و کمانگر کہ چہ منا ہم شرتر۔ نہ، نہ، من اے گپا نہ مناں کہ چہ منی واجہ ءَ شرتریں کمانگر و زہمجن است۔ ہست میردوست۔ واجہ، آ گڑا کئے انت کہ چہ منی واجہ ءَ شرتریں؟ آ ہما کس انت کہ وہدے جنگ ءِ میدان ءَ گوں دشمن ءِ سپاہیگاں دیم پہ دیم بیتگ، دشمن ءِ سپاہیگی ڈلتگ ءُ رتکگ انت۔ ہنچو گوش زاناں گرکے ماں پساں کپتگ۔ بلے وہدے کہ جنگ ءِ سلاہی بوتکگ انت، چہ موما ہم مومتر بیتگ۔ اگاں ہردیں چکے ءَ تیلانکے گورگندے بداتیں ہم کپتگ ات۔ میردوست، ہست، ہست۔ بلے میردوست، 20 سال انت کہ پہ آئی شوہازا نئے منا شپا واب، نہ روچاں آرام۔ چو کہ تو گوشگ ئے، اے تئی سکیں دوستیں مردمے بیتگ۔ ہئو میردوست، دودا ہان منی باز دوستیں مردمے بیتگ۔ بلے دودا ہان ءَ گوں من ءَ انچیں کار کت کہ کس گوں وتی دشمن ءَ ہم چوش نہ کنت۔ واجہ، تو گوں دودا ہان؟ ہئو میردوست، دودا ہان کہ منی پت ءِ زمانگ ءَ منی پت ءِ پوج ءِ سپاہ سالار بیتگ۔ من اے جنگی رپک ءُ راہ چہ ہما دودا ہان ءَ یاد گپتگ ءَ میردوست۔ او دودا، تو منی دست ءَ ترتن ئے، اولی ءُ آکری جست من ترا کتگ ات، بلے ہو نہ بی۔ تو منی دست ءَ نہ ترتگ۔ چہ واجہ حاکم دلیران ولد دلاوران نیمگا پہلوان حمل ءَ وش اتک گوشاں۔ عرض پہ شمئے ہزمت ءَ ایش انت کہ شپیگیں میڑ یک خاصیں میڑے۔ اے میڑ ءِ تہا پہلوان حمل چکاس بیت، گوں ایدگہ ہند ءِ پہلواناں دست پنجگ بیت۔ اے میڑ ءِ رہبند ہمیش انت کہ پہلوان گوں وتی تمامیں زور ءُ طاقت ءَ مل بگراں۔ پہلوان آزات انت کہ پہ وتی سوبیگ بئیگ ءِ واستہ ہرچ سلاہے کہ دل ءَ لوٹی کاربست بکن۔ دلگوش کنئے، وہدے کہ پہلوان جنگ ءَ آں، دگہ کسی ءَ حق نیست انت کہ پڑ ءِ تہا ایر بکپیت یا گرودار بکن یا کہ دومی ءَ مدد بکن۔ میڑ ءِ درگت ءَ اگاں پہلوانے ٹپیگ یا کشگ بہ بیت، آئی ءِ ہون ءِ بدل نیست انت۔ آ ہون دومی پہلوان ءَ ماپ انت۔ نی بگوش ئے، اے گپ شمارا منظور انت؟ پہلوان حمل، ترا ایرازے نیست؟ من ادا بازیں مردم نہ گنداں۔ زاناں اے ہند ءُ دمگ ءِ مردماں میڑ چارگ ءِ شوق نیست؟ حمل، تو پہ میڑ ءَ اتکے یا مردمانی چارگ ءَ اتکے؟ زاناں اے مردم نیاں، چی آں تئی خیال ءَ اے؟ پہلوان حمل، من اد باتاں پہ تو، ترا گوں مردماں چہ کاریں؟ تو مل بگر، تو گوکانی حیالا بے، تو وتی ملک مردمانی حیالا بے۔ پہلوان حمل، چے رازے نیستیں۔ الما تیاریں۔ الم تیاریں۔ یا مئے پیر کے پور، مارا دیا کشت۔ واجہ ترا ہچی نبو۔ سپاہیگاں، چست کن ایشی ءَ ادا چہ۔ پہلوان حمل، واجہیں حاکما تئی ہما جنگ ءِ تعریف اش کتا، تو ہما وتی جنگی ہنر و رپکاں کہ تئی استادا ترا یات داتگاں، ہماہاں پیش دار نہ۔ واجہ دلمانگیں ہماہاں بچاری۔ من دگہ مال نہ مڑاں۔ یہ چتو؟ منا معاف کنت۔ حمل بدار۔ تو منی مہمان ئے، حمل۔